عليكم شباب. غادي نشوفوا في هذه لا بارتي extinction d'un générateur. Voilà. Qu'est-ce que ça veut dire extinction? Alors, extinction, action d'éteindre. Donc il y a étfa. Ça fait voilà, quand on dit extinction des lumières. Voilà. Très bien. Donc extinction d'un générateur. Alors, غادي نشوفوا في le cas إذا كان عندنا générateur de tension وإذا كان عندنا générateur de courant. مولد للتوتر ومولد للتيار. Éteindre un générateur de tension, c'est annuler sa force électromotrice E. Court-circuiter la source parfaite de tension. Alors, dès qu'on a le générateur de tension, voilà. Est-ce que tu as éteindre le générateur? Éteindre le générateur, ça veut dire qu'il faut remplacer la source parfaite de tension par un fil électrique. C'est-à-dire, tu as واحد سلك ولا خيط كهرباء يعني تكون circuité. Vous savez? Donc un court-circuit هو un conducteur, voilà, un conducteur, voilà, de résistance nulle ولا هو واحد هو سلك ولا قطع تيار مغلق. هذا هو court-circuit. صافي حتى نديروها. Donc éteindre le générateur revient à court-circuiter la source parfaite de tension. Donc elle se calcule la résistance R interne du générateur. Donc éteindre un générateur de tension. Alors, le cas des générateurs de courant, est-ce que tu éteindre un générateur de courant? Donc c'est annuler son courant électromoteur ICC ou bien le courant de court-circuit. Donc ما يبقاش le courant ICC كما هنا ما بقاش la tension E. هنا ما يبقاش le courant. Donc هنا واش غادي نعوضوا هاد لا سورس بارفيت دو كورون غادي نعوضوها بان سيركوي اوفر دائرة مفتوحة صافي وبالتالي تكون عندنا بحال هكا. Voilà. C'est annuler son courant électromoteur ICC, ça veut dire ouvrir la source parfaite de courant. Ça veut dire ouvrir, فتحوها. Donc غادي تبقى لنا la résistance interne est égale à 1 sur J, 1 sur la conductance. طيب donc هذا واش كنعنيو اطفاء ديال المولد سواء دو طونسيون سواء دو كورون. مزيان غنمشيو نديرو واحد لا رومارك. بالنسبه لهاد لا رومارك كتقول rendre passif un réseau linéaire actif. Alors rendre passif يعني نرجعو واحد لو ريزو لينيير اكتيف. اش بعدا واش كنقصدو بريزو لينيير اكتيف؟ واحد الدارة خطية نشيطة. بالنسبة للدارة خطية نشيطة كيكونوا فيها لي ريزيستور يعني لي كوندكتور اوميك المقاومات ار و لي جينيراتور يعني لي زاباغي بولاريزي. صافي هذا واش كنقصدو بريزو لينيير اكتيف. واحد الدارة فيها فقط المقاومات والمولدات لي جينيراتور. بغينا هاديك الدارة نرجعوها باسيف غير نشيط. Donc rendre passif un réseau linéaire actif, c'est éteindre tous les générateurs qu'il contient. باغي ترجع هذاك الريزو باسيف غير نشيط خصك تطفي جميع المولدات soit de tension ou soit de courant. Éteindre tous les générateurs qu'il contient, تطفيو جميع المولدات اللي كاينين في هذاك السيركل. Bien sûr, sans changer voilà la configuration des résistances. طبعا الحال من تطفي المولدات ما غاديش تبدل لا كونفيغوراسيون ديال المقاومات soit les résistors soit les résistances internes ديال les générateurs soit de courant ولا de tension. ندير واحد ليكزومبل صغير هنايا. عندك باغ اكزومبل بحال هكا عندك هنايا voilà, plus moins E, la résistance R1, voilà, en parallèle, en parallèle, la source parfaite, A, P. Donc on a
2, R, ICC, plus. Très bien. Alors, par exemple, le réseau. Alors, le réseau linéaire actif fait deux générateurs. Alors, deux générateurs réels. Un de tension, un de courant, ou un seul résistor de résistance R. Ça fait? Ou bien un seul conducteur ohmique de résistance R. موصل أومي وحيد مقاومته R majuscule. Alors, إذا بغينا نرجعو هاد لو ريزو AB passif. Donc, كي نديرو. Alors, passivation du réseau. واش غادي نديرو؟ alors غادي نعوضو هذا بان كور سيركوي صافي un court circuit fil خيط voilà R1 très. Il faut ouvrir la branche voilà donc نعوضوها بسيركوي ouvert très بحال هكا très bien. On va changer la configuration des résistances sans modifier ou bien sans changer la configuration des résistors et des résistances internes. Donc, voilà. Donc, رجعنا هذاك le réseau passif. Ça fait رجعنا هذاك le réseau linéaire actif. رجعنا passif. غير نشط. Donc, هنا ولا بغينا نحسبوا la résistance équivalente RAB. Donc, عندك R1 و R2 en parallèle. On série مع R. Donc, RAB est égal à R, voilà, plus, donc, R1 en parallèle مع R2. تحسب la résistance équivalente ديال هذه وتجمعها مع هذه. alors مزيان نمشيو نديرو نهضرو على واحد الحاجة كنسمعوها بزاف سيركوي اوفير و ان كور سيركوي. دونك هنايا شوف معايا مزيان ان court circuit العربية دارة قصيرة. Alors un court circuit est un conducteur voilà de résistance هو واحد الموصل مقاومته strictement nulle. Donc un court circuit est un conducteur de résistance strictement nulle. يعني un court circuit شو هو un court circuit؟ un court circuit voilà هو un fil ولا un interrupteur voilà fermé. un interrupteur fermé صافي بحال هكا قاطع تيار مغلق un fil هذا هو court circuit هو خيط سلك. alors في هذا الكور سيركوي واش كيكون عندك؟ كيكون عندك كورون voilà كيدوز كورون كيفوت فيه un courant. Par contre, la tension U est nulle. U, voilà, est égale à 0. هذا هو court circuit. علاش التوتر فوالا ديجا كتعرفوها التوتر بين مربطي يسلك ولا خيط كهربائي كيساوي صفر حيت المام فوالا هاد لي بوين هادو كاملين اللي هنا عندهم لو ميم ايتا الكتريك عندهم نفس الحاله الكهربائيه يعني نفس لو بوتونسيال وبالتالي في ديال هاد لو بوين ناقص في ديال هاد البوين تعطيك شحال صافي دونك واش كتعني court circuit صافي un interrupteur fermé ou bien un fil de connexion ou bien voilà un fil. très bien. alors نشوفوا اش كنقصدو بسيركوي اوفير دارها مفتوحه. alors دارها مفتوحه un circuit ouvert voilà un circuit ouvert دارة مفتوحة صافي un interrupteur voilà un interrupteur ouvert صافي عندك بحال هكا صافي un interrupteur ouvert. alors بالنسبة لهاد الكا I est égal à 0 donc كنعرفو كلشي كيعرف بلي le courant ne circule pas dans une branche ouverte. التيار الكهربائي ما كيكونش في واحد الدارة ولا واحد الفرع مفتوح
ولا واحد الدار كنقولو فرع ولا دار صافي. سيركوي ولا برونش يكون مفتوح مكانش كور. باغ كونطخ اتونسيون يو يقدر يكون يخالف الصفر، فوالا على العموم ولا يخالف الصفر على حساب لي كا. نديرو اكزومبل هنايا باش نفهمو هادشي هذا. دونك هنا تيكالا زيرو ولا ديفيرون دو زيرو على حساب الاخر، على حساب ديكا كيكون كيساوي صفر. ناخدو باغ اكزومبل هنايا واحد جينيراتور، فوالا هنايا واحد اون لامب، هنا فولتمتر وهنا امبيرمتر صحيح. طيب فوالا هنا عندنا واحد لو كورون اي ديبيتي باغ هاد لو جينيراتور ولا هاد لا سورس بارفيت دو طونسيون اي. الوغ هاد لو كورون غادي يجي هنا، هادي ماشي ان نود، هادي ماشي عقد، دونك غادي يكمل طريقو هنايا. علاش؟ فوالا اي علاش لو كورون ما كيدوزش في الفولتمتر؟ حيت لا ريزيستونس ديال لي فولتمتر طونفير لانفيني كبيره بزاف، وبالتالي هنا بحال هنا عندك سيركوي اوفر، هنا بحال هنا عندك هنايا ان سيركوي اوفر صافي، ما يدوزش كورون من هنا حيت لا ريزيستونس ديال لي فولتمتر دونك كتكون كبيره بزاف بحيث ما كيدوزش فيها كورون. دونك هنا فقط غادي يميزولك لا طونسيون، فوالا هنايا فولتمتر كيميزولك جيست هاد لا طونسيون هذا، فوالا اي نقراو هنايا اي. طيب بطبيعة الحال لا طونسيون بوزيتيف الى ربطت هنايا بلوس مع بلوس وهنايا الكوم، غادي تقرا غير الموجب حيت هاد التوتر الموجب كيمشي للجهد ورا الموجب. مزيان. طيب بار كونطر هنايا عندنا امبيرمتر عندنا ان كور سيركوي. علاش؟ لا ريزيستونس ديال لي زامبيرمتر كتكون صغيره بزاف طونفير زيرو، لا ريزيستونس ديال لي زامبيرمتر كتكون صغيره. وهنا بحال هنا عندك ان فيل، بحال هنا عندك هنايا ان فيل، يعني كاين كورون هنا، كاين كورون بطبيعة الحال. هاد الكورون هو اللي كيقيس لك هاد الامبيرمتر هذا صافي، كيقيس لك هاد الكورون هذا. بطبيعة الحال التوتر بين مربطي امبيرمتر كيساوي صفر صافي. هاد لا طونسيون هاد لا طونسيون ايت ايكال زيرو. كاين عندك كور سيركوي لا التيار والتوتر بين مربطي امبيرمتر كيساوي صفر، دونك لا طونسيون يو ا ايت ايكال زيرو. دونك هنايا بالنسبه لهاد الاخر هادي لا او، شوف معايا مزيان هادي او، دونك او كتساوي هذا زيرو، هاد لا طونسيون ناقص هذا زيرو ناقص ديالو زيرو زائد هاد لا طونسيون زيرو. فوالا عندك هنا ان في، وبالتالي هادي غادي تقرا هنايا في الفولتمتر غادي تقرا القيمه فوالا او. مزيان. طيب دونك هذا الشيء كنقصدو فوالا التوتر بين مربطي الامبيرمتر كيساوي صفر وما كانش تيار كيجتاز الفولتمتر، دونك هادشي اللي كاين.